سنڌ اسيمبلي جي مخصوص سيٽ تي آيل پهرين مسيحي عورت روما مشتاق چيو آهي ته غربت سبب هن ايل ايل بي جي تعليم ڏکيائي سان مڪمل ڪئي. هن وٽ فيس ادا ڪرڻ جا به پئسا نه هوندا هئا. هڪ انٽرويو ۾ سندس چوڻ هو ته 1968 ۾ سندس ڏاڏي پيپلز پارٽيء ۾ شموليت اختيار ڪئي هئي، جنهن جي ڪري سندن سمورو ڪٽنب جيالو آهي. ان کان اڳ عوامي آواز سان ڳالهائيندي هن پنهنجي پارٽي قيادت جا ٿورا مڃيا هئا، جن پهرين مسيحي پاڪستانين کي اسيمبلي ۾ پهچايو. هن ان عزم جو اظهار ڪيو ته هو پنهنجي برادريء جا مسئلا اسيمبلي فلور تي حل ڪرائيندي. لوگو ڪي طرف سي ان ڪي مسيحي قوم ڪي پهلي نوجوان فيميل جو هي وو ايم پي اي بني هي آج تو مين اپني پوري مسيحي قوم ڪي طرف سي اور اقليتو ڪي طرف سي شهيد محترمه بينظير ڀٽو ڪو خراج عقيدت پيش ڪرتي هون جن ڪي پارٽي ني شهيد محترمه بينظير ڀٽو ڪي ورڪر ڪو ايڪ مسيحي جيالي ڪو اسمبلي تڪ پهنچايا تاڪه وو اپني لوگو ڪي مسائل ڪي بات ڪر سڪي اپني لوگو ڪي مسائل ڪو حل ڪر سڪي پاڪستان پيپلز پارٽي پاڪستان ڪي وو واحد پارٽي هي جو هميشه اقليتو ڪي نا صرف بات ڪرتي هي بلڪه ان ڪي حقوق ڪي وڪالت ڀي ڪرتي هي.